الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا مولتی یا سیدتی اغیثینی، یا خفی اللطف ادرکنی بحق لطفک الخفی، یا خفی اللطف ادرکنی بحق لطفک الخفی۔ کریم اللہ عبادت منظور فرما۔ دعا دے بعد آمین واجب سمجھ کے آکھی کرو۔ ہر مجلس وچ میں اپیل کریندا رہنداں، جݙیں کہیں عبادت دے بعد دعا نہ منگی ونڄے، کائنات دا رب او عبادت منہ تے مار کے آہدے، جب منگݨا ناوی جھکا کیوں آویں؟ مالک عزاداری قبول فرما۔ میرے بھائیاں دا صف عزا وچھایا قبول فرما۔ مالک انہاں دے رزق حلال اچ وسعت عطا کر۔ اس گھرانے دے جتنے مرحومین دار فانی توں ٹر ڳئن، درجات بلند فرما۔ مالک مومنین کوں او رزق عطا کر جیڑھا مشن مظلوم کربلا تے خرچ ہووے۔ مالک اس ٹائم تیرے عظیم بارگاہ اچ جتنے ہتھ بلند ہن، جتنیاں جھولیاں دراز ہن، جتنے دلاں اچ خواہشات رکھی ٻیٹھن، تیری ذات علیم بذات الصدور ہے۔ خالی ولی سیݨ دا واسطہ ای، کہیں مومن کوں خالی نہ ولاویں۔ مالک میݙے ذمے ڈھیر دعائیں ہن، حسین دے ٻچڑے دے 40 سال رت رووݨ دا واسطہ ای۔ جو جو مومنین مومنات جیں جیں مقام تے بیمار ہن، شفائے کلی عطا فرما۔ مالک دھپاں تے ٻہوݨ آلی بی بی the واسطہ ای۔ جیڑھیاں جھولیاں اولاد نرینہ واسطے سکدیاں ہن، حیاتی آلے بیٹے عطا کر۔ جنہاں کوں ݙتے نی، علی اکبر دی جوانی دا واسطہ ای، زندگیاں دراز فرما۔ مالک منگدے ہیں، اوکھا دور ہے، وارث دے ہوندے اساں بے وارث ہیں۔ ساݙے وارث حقیقی ذمہ وار زمانہ دا ظہور جلدی فرما۔ مالک سب توں وݙی دعا، جیڑھے ہو آئن مالک قبول فرما، جیڑھے نہیں ڳئے مالک اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیویں، جتنے تک کربلا و شام دا زوار نہ بݨے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ انہاں دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات بآواز بلند پڑھو۔ الحمدللہ کافی مجمع تشریف فرما ہے۔ صادق آل محمد فرمیندن، اس بندے دے رزق اچ کدی کمی نہیں آندی جیڑھا زندگی اچ خلوص نیت نال ساݙی ذات تے درود پڑھدا رہوے۔ بھائیاں دا حکم ہی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ جتنے بچے ٻیٹھے ہو خالص ہو، بات تعداد دی نہیں ہوندی، بات ہوندی ہے خلوص دی۔ کربلا دے میدان اچ ݙیکھ گھنو، ہک پاسوں 9 لکھ، ٻئے پاسوں 72۔ جیڑھے بندے توجہ چ ٻیٹھے ہو، جݙوں 9 لکھ ہئی اتھاں اڄ تک لعنت پئی وسدی ہے، جݙوں 72 ہئی اتھ رحمت ہے۔ بسم اللہ کرم۔ بات خلوص دی، جیڑھے بچے ٻیٹھے ہو خالص ہو، میݙا دل آہدے اپݨے ٹائم دے اندر ذکر ہی سوہݨا ہے تے مجلس ایویں سوہݨی کر کے پڑھاں جیویں اللہ حسین کوں سوہݨا بݨائے۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ خلوص ہے تہاݙا۔ میں مجلس ایویں پڑھساں جیویں قاری قرآن پڑھدے۔ میرے خیال اچ اس مقدس بارگاہ اچ ایں جگہ تے میری پہلی مجلس ہے۔ اپیل کریساں جتنے بندے پچھوں ٻیٹھو، اگر پہلی صف خالی ہووے نماز دی باجماعت دی، ݙوجھی صف وچ نماز نہیں ہوندی۔ بلا فصل امام دے منݨ والے اگر مناسب سمجھو، میری اپیل ہے، ایویں ݙو ݙو قدم، چار چار قدم سامݨے اٹھی آسو، مجلس دا ماحول ٹھیک ہو ویسی۔ لڳے آؤ، بسم اللہ۔ ناراض تاں نہیں وے ہو ڳئے؟ بسم اللہ۔ اللہم صل علی۔ اجازت ہے میں نوکری شروع کراں؟ بسم اللہ۔ آخری بندے تک باجماعت صلوات پڑھو بآواز بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نزول قرآن تے صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ الحمدللہ، کافی کٹھے تھی آئے، مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم سید العرب والعجم، مکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نبی دی ذات تے صلوات۔ صاحب تاج والمعراج۔ میں بسم اللہ کراں۔ سیدنا و شفیعنا و نبینا ابوالقاسم محمد صلوات۔ الصلاۃ والسلام علی حسین الغریب۔ جیڑھے مکاݨی بݨ آئے ہو، ایݙا وݙا غریب ہے حسین۔ 1400 سال بعد لفظ حسین آوے، مکاݨی دی ہے نکل ویندی ہے۔ جی بابا، ہر عزادار دا نوکر، بسم اللہ کراں، بسم اللہ۔ غازی آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ اتے غازی رو الوایا، میں ݙیہدا ریہاں او جیویں ٹیک کے تلیاں تاں اکبر اوکھا چا۔ جی بابا، جی بسم اللہ، عرض جی۔ جی بابا، میں نوکر، بسم اللہ، پہلے لفظ تے ہی کربلا بݨ ڳئی ہے نوکر۔ میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ ادے، جی، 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 میں نوکر، بسم اللہ، بسم اللہ، ہزار دفعہ۔ میݙی لاش نہ جامۂ اکبر نہیں۔ آہدے غازی رو الوایا، میݙے، جی بسم اللہ، جی بسم اللہ، میں نوکر، میݙی لاش نہ جامۂ اکبر نہیں۔ آہدے غازی رو الوایا، میݙے دھریاں، او جیویں ڈِگ کے تلیاں تائیں اکبر اوکھا چایا۔ جیڑھے ہتھ اللہ بݨائی حسین دے ماتم واسطے، غازی دا ویݨ پیا آندا ہے، تیݙے ڳل وچ اکبر ہن ٻئیں پائیاں، تیݙا پتر عیسیٰ تاں نبھایا، میݙی ہے مجبوری، او میݙے ہتھ کوئی نہیں۔ او جی، جی، اتنی دیر لڳدی ہے، میں نوکر بابا جی، ہزار دفعہ ہر عزادار دا نوکر، ہر اکھ وس پئی ہے۔ جی بسم اللہ، میں نوکر، خیرات تاں مل ڳئی ہے، میݙی لاش نہ جامۂ اکبر نہیں۔ آہدے، جی، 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 میں نوکر، بسم اللہ، او میݙی لاش نہ جامۂ اکبر نہیں۔ آہدے غازی رو الوایا، میݙے دھریاں، او جیویں ڈِگ کے تلیاں تائیں اکبر اوکھا چایا۔ المل ویݨ کر کے پیا آہدے، تیݙے ڳل وچ اکبر ہن ٻئیں پائیاں، تیݙا پتر عیسیٰ تاں نبھایا، میݙی ہے مجبوری، او میݙے ہتھ کوئی نہیں۔ او جی، جی بابا، میں نوکر، بسم اللہ، ماتم قبول ہوونے، نوکر ہاں۔ غازی دا ویݨ پیا آندا ہے، تیݙے ڳل وچ اکبر ہن ٻئیں پائیاں، تیݙا پتر عیسیٰ تاں نبھایا، میݙی ہے مجبوری۔ بسم اللہ۔ او میݙے ہتھ کوئی نہیں، او توں تھکا ہویا ذرا جا۔ مالک تیرے ویݨ قبول کرے۔ جیڑھے، جی بابا، میں ہزار دفعہ بسم اللہ کراں، بسم اللہ۔ او میݙی لاش نہ جامۂ اکبر نہیں۔ آہدے غازی رو الوایا، میݙے دھریاں، او جیویں ڈِگ کے تلیاں تائیں اکبر اوکھا چایا۔ ویݨ کر کے پیا آہدے، تیݙے ڳل وچ اکبر ہن ٻئیں پائیاں، تیݙا پتر عیسیٰ تاں نبھایا، میݙی ہے مجبوری، او میݙے ہتھ کوئی نہیں، او توں تھکا ہویا ذرا جا۔ مالک تہاݙی عبادت قبول فرماوے۔ جیڑھیاں اکھیں بھیݨ بھرا دے ݙکھ اچ روندین، اپݨے کہیں ݙکھ اچ نہ رووو۔ اور ہمیشہ آباد رہون او گھر، او ویہڑے، او آبادیاں جتھاں بھیݨ بھرا دا ذکر تھیندے۔ سو حق ادا کر چھوڑا۔ بھائی دا حکم ہئی، مکمل نوکری اپݨے ٹائم دے اندر۔ خطبے چوں عبادتاً مصائب، جیڑھے پراݨے عزادار ٻیٹھے ہو، ڄاݨدے ہو، سب توں پہلے ذاکری اچ خطبے چوں مصائب میرے بزرگ محترم جھنڈیر صاحب دی ایجاد ہے۔ انہاں دے ایصالِ ثواب دی خاطر میں پڑھدا رہنا عبادتاً۔ اگر اجازت ݙیو، دو رکعتاں دا نام ہے مجلسِ حسین۔ پہلی رکعت اس در دی فضیلت، ݙوجھی رکعت ہوندی اس در دے ݙکھ۔ اجازت ݙیو یا 5 یا 7 منٹ اس در دی فضیلت دا ہک جملہ پڑھداں۔ اگر سݨو تو میں پڑھداں۔ تساں حق ادا کیتا، استقبال ایویں حق ہے۔ اکھاں پونجھ کے آخری بندے تک صلوات پڑھو مل کے بآواز بلند۔ مجلس حسین دا مقصد ہی درس حسین ہوندے۔ بندہ آوے جو سہی، کوئی نہ کوئی شے گھن کے ونڄے، ایندا نام ہے مجلس حسین۔ پہلا لفظ ہے، چہرے چیک کریساں کیڑھے بندے کتنی توجہ چ ٻیٹھے ہو۔ توجہ ہے میرے پاسے؟ بھلا نہ کھڑا، تہاݙے چہرے کھڑا چیک کرینداں۔ کائنات تے آدم و عالم اچ آدم توں گھن کے اڄ تک، پہلے لفظ سمجھ ویسو، کائنات تے آدم و عالم اچ آدم توں گھن کے ہݨ تک اللہ دی بھری کائنات اچ باٹی آلے پہلی اور آخری مثال ہے، جݙاں علی دے دروازے دی کنیز فضہ نے اللہ دے ہک فرشتے کوں خیرات ݙتی ہے۔ واہ واہ، اے ہتھ کہیں دے محتاج نہ ہوون بھائی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میݙے نال بندے کوئی نہیں ہوندے، تساں ہی ٻولݨے میݙے نال۔ بسم اللہ، عقیدت مند ذاکر ہیں، پنجویں پشت تے بھیݨ بھرا دی نوکری اچ۔ خالص عزادار میݙے سامݨے ٻیٹھن تے کائنات تے آدم و عالم اچ پہلی اور آخری مثال ہے، جݙاں علی دے دروازے دی کنیز فضہ نے اللہ دے ہک فرشتے کوں بھائی جان خیرات ݙتی ہے۔ ٻولو تاں اڳلا لفظ آخری بندے تک، جیڑھے بندے توجہ چ ٻیٹھے ہو، فضہ دی اے خیرات اللہ کوں اتنی پسند آئی ہے جو اللہ قرآن دی آیت بݨا چھوڑی ہے۔ واہ واہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ فضہ دی اے خیرات اللہ کوں اتنی پسند آئی، اللہ قرآن دی آیت بݨا چھوڑی۔ لطف گھنائے گفتگو دا، پڑھے لکھے چہرے میرے سامݨے۔ کݙاں؟ عرب دا ملک، مدینے دا شہر، محلہ بنو ہاشم۔ محلہ بنو ہاشم دا عام دروازہ نہیں، تطہیر دی پاک حویلی دا دروازہ، جیندے مالک دا نام ہے مرتضیٰ۔ لفظ سݨݨ والے ٻیٹھے ہو، بسم اللہ۔ جیندے مالک دا نام ہے مرتضیٰ۔ مرتضیٰ بادشاہ دے دروازے تے ہک سوالی آیا کھڑے۔ سوالی منگدا کھڑے روٹی۔ پڑھے لکھے چہرے میرے سامݨے، لطف گھنائے۔ سوالی منگدا کھڑے روٹی۔ سوالی فرشی نہیں، عرشی ہے۔ سوالی بندہ نہیں، فرشتہ ہے۔ محنت پسند لوگ ٻیٹھو، پہلا لفظ پیا آہداں، تمہید مکئی کھڑاں۔ سوالی فرشی نہیں، عرشی ہے، بندہ نہیں، فرشتہ ہے۔ تہاݙا نمائندہ بݨ کے میں خالق دی بارگاہ اچ عرض کیتی، پالنے والا، جیڑھا میݙے مرشد علی دے دروازے تے روٹی منگݨ آیا کھڑے، بندہ نہیں، ہے فرشتہ۔ مالک میں پریشان ہاں۔ آواز ہاتف آئی، زین کیسی پریشانی؟ مالک پریشان ہوواں ہا، پریشان ہاں اس ڳالھوں، اگر بندہ ہووے ہا کوئی پریشانی نہیں، ہے فرشتہ منگدا کھڑے روٹی، ہے فرشتہ منگدا کھڑے روٹی، فرشتے کوں تاں بکھ لڳدی نہیں۔ بسم اللہ، فرشتے روٹی کھاوݨی نہیں، ہے فرشتہ منگدا کھڑے روٹی۔ سر چوے آخری بندے تک ہر زبان ذکر علی اچ ٻولیسی۔ آواز ہاتف آئی، پریشان نہ تھی، میں تیݙا کریم رب ہاں۔ ذرا سنی شیعہ قرآن دیاں تفسیراں چا کے ݙیکھ، جیڑھا تیݙے مرشد علی دے دروازے تے فرشتہ روٹی منگݨ آیا کھڑے، ہے کیڑھا؟ مالک میکائیل ہے۔ ایندا کم کیا ہے؟ جیڑھا بندہ ساہ گھنسی او ٻولیسی ذکر علی اچ۔ مالک میکائیل ہے، ایندا کم کیا ہے؟ ایندے ہتھ اچ رزق دا پیمانہ ہے، ہک اشارہ کرے 18,000 عالم اچ رزق تقسیم ہو ونڄے۔ آواز ہاتف آئی، زین گھبرا نہیں، میں اوں مسلمان کوں اے پیغام پیا ݙینداں جیڑھا آہدے علی دے دروازے توں کوئی شے نہ منگو، علی دے دروازے توں کوئی شے نہ منگو۔ اوں مسلمان کوں میݙا پیغام ہے، جیڑھا کائنات دا رزق تقسیم کریندے، او ای علی دے دروازے تے روٹی منگݨ آیا کھڑے۔ واہ واہ، واہ واہ۔ میں بسم اللہ کراں۔ حیدری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تساں حق ادا کر چھوڑا۔ حلالی ٻیٹھو۔ قرآن کھڑا پڑھدا، ہک جملہ پڑھاں۔ ہک روٹی علی بادشاہ دے سامݨے۔ اور باٹی والے تہاݙی محبت ہے۔ خالص عزادار ٻیٹھو، ہک لفظ میں پڑھداں۔ ہمیشہ ہی میں عرش آلاں کوں ایں دروازے تے سوالی ݙٹھے۔ نہ میں کہیں تاریخ اچ پڑھے، جیڑھے بندے توجہ اچ ٻیٹھے ہو، نہ کہیں پڑھا ہوسی۔ بھئی جݙاں جبریل جنت چھوڑ کے ایں دروازے تے جھولا جھولاوݨ یا چکیاں چلاوݨ آندے، ایں گھر دے کہیں فرد جبریل کوں آکھا ہووے، جبریل بھائی، جݙاں کل آسیں، جنت دا پھل گھدی آویں، جنت دا کھاݨا گھدی آویں۔ ننے آکھا کم از کم شیعہ زبان میں نال ضرور ہلسی۔ کہیں تاریخ نہیں آہدی انہاں کݙاں جبریل کوں فرمائش کیتی ہووے۔ انہاں گناہگار اکھیں نال باٹی بنگلے والے میں پڑھے، جݙاں جبریل جنت چھوڑ کے زمین تے آوݨ لڳدے، حوران جنت جبریل دا دامن نپ کے آہدین، جبریل بھائی، زمین تے پیا ویندیں، ٻیا کجھ نہیں منگدے، کربلا دی خاک شفا تاں گھدی آویں۔ واہ واہ۔ اے ہتھ کہیں دے محتاج نہ ہوون، اے ذریعے مظلوم نال مس ہوون۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، سلامت رہو۔ ہک روٹی علی بادشاہ دے سامݨے، ہک روٹی ملکہ کونین دے سامݨے، ہک روٹی حسن مجتبیٰ دے سامݨے، ہک روٹی نواب کربلا دے سامݨے۔ سنی شیعہ قرآن کھڑا پڑھداں۔ اڄاں علی بادشاہ پہلا لقمہ نہیں توڑا، دروازے تے صدا بلند ہوئی ہے، میں مسکین ہاں۔ بسم اللہ، بسم اللہ، جیڑھے اوکھے لفظاں تے ٻولیندے پئے ہو۔ میں مسکین ہاں۔ علی بادشاہ سݙا، فضہ میݙی روٹی سوالی کوں ݙے آ۔ علی بادشاہ دی ہک روٹی چا کے فضہ ٹری ہے۔ اوکھے لفظ تے ٻول، پنج بندے باٹی والے ٻول پوون، جتنے تک ویساں دعا کریساں۔ جیڑھا اڳلا جملہ ہے، شاید میݙی ذاکری جناب سیدہ دی عظمت دا جملہ اس توں وݙا نہ ہووے، جیڑھا بی بی فضہ کوں آکھے۔ فضہ ٹری ہے بھائی جان، چوتھے قدم تے ڳئی، بی بی سݙے۔ بی بی آہدی، فضہ بھیݨ رک ونڄ۔ فضہ رکی ہے۔ بی بی آہدی، علی بادشاہ دی ہک روٹی چا کے ٹری ویندی ہیں۔ بے شک علی وݙا سخی ہے۔ بے شک علی ہک اشارہ کرے، کائنات تے رزق تقسیم ہو ونڄے، لیکن فضہ توں نہیں ڄاݨدی، جݙاں کائنات دا رزق تقسیم کر کے علی گھر اچ آندے، اپݨے حصے دی روٹی میں بتول توں منگدے۔ واہ واہ، واہ واہ۔ جی بابا، جی بسم اللہ۔ بسم اللہ کراں، محنت پسند لوگ ٻیٹھو۔ میں بسم اللہ کراں، جوانیاں ماݨو۔ جݙاں کائنات دا رزق تقسیم کر کے علی گھر آندے، اپݨے حصے دی روٹی میں بتول توں منگدے۔ تمہید اچ کھڑاں، سر چوائے۔ روٹیاں ہو ڳئیاں دو۔ فضہ ݙو روٹیاں چا کے ٹری، پنجویں قدم تے ڳئی۔ پچھوں دھیمی جھئیں آواز آئی، اماں رک، میں حسن ہاں۔ بے شک میݙا بابا وݙا سخی ہے، میݙی ماں سیدہ عالمین ہے، لیکن اماں تساں ڄاݨدے ہو، دسترخوان میں حسن دا مشہور ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ دسترخوان میں حسن دا مشہور ہے۔ روٹی میݙی وی چائی ونڄو۔ روٹیاں ہو ڳئیاں ترائے۔ فضہ چوتھے قدم تے ڳئی، پچھوں دھیمی جھئیں آواز آئی، اماں رک ونڄ، میں حسین ہاں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے بھائی، بسم اللہ کر، بسم اللہ۔ اماں، میں حسین نانے دا ادھار ہی کرا نہیں کھڑایا، ہر کہیں سخاوت کیتی ہے۔ روٹی میݙی وی چائی ونڄو۔ روٹیاں ہو ڳئیاں چار، تمہید مک ڳئی آخری بندے تک، ہݨ لفظ لفظ دی قیمت منگساں۔ اتھاں روٹیاں چار ہن، چنانہہ دے غیرت مند عزادار میݙے سامݨے۔ اتھاں روٹیاں چار ہن، پہنچیاں پنج ہن۔ ہک روٹی ہے فضہ دی، پڑھی لکھی چہرے میݙے سامݨے۔ کون فضہ؟ علی دے دروازے دی کنیز فضہ۔ بعض ذاکرین بھرا ہی آہدن جو فضہ کوں کنیز نہ آکھو۔ اے فضہ دی عظمت ہے جو علی دے دروازے دی کنیز ہے۔ علی دے دروازے دی کنیز سݙاوݨ نال فضہ دی عظمت گھٹدی نہیں، ودھدی ہے۔ ایویں نا، جیویں آہدن بھئی قلندر کوں سڳ نہ آکھو، او جو آہدے میں علی دی ڳلی دا سڳ ہاں۔ قلندر آپ آہدے نا، ورنہ اڄ تک کون فضہ؟ علی دے دروازے دی کنیز فضہ۔ اڄ تک ذاکرین، مورخین، عالم فیصلہ نہیں کر سڳے، عظمت فضہ دی زیادی ہے یا سلیمان دی؟ بھئی پڑھی لکھی گفتگو میں کریندا پیاں، بسم اللہ، سر چوائے میݙو لکھا ہے۔ اڄ تک ذاکرین فیصلہ نہیں کر سڳے، علماء مورخین، بھئی عظمت فضہ دی ڈھیر ہے یا سلیمان دی؟ حسنین اوکوں نانا سݙیندن، اوکوں ماء سݙیندن۔ علی او نبی اوکوں دھی تے بھیݨ سݙیندن، اوکوں بھرا سݙیندن۔ سیدۂ کونین اوکوں بھیݨ سݙیندی، اوکوں چاچا سݙیندی ہے۔ جیڑھے بندے جاڳدے ٻیٹھو، میݙی اوندے نال گفتگو ہے۔ پتہ کیویں لڳسی عظمت سلیمان دی زیادہ ہے یا فضہ دی؟ محنت پسند لوگ ٻیٹھے ہو، ݙو دلیلاں طالب علم ہووݨ دی حیثیت اچ آخری بندے تک جیڑھیاں اے ثابت کریندیاں جو فضہ سلیمان توں افضل ہے۔ باٹی والے قابو تھی ٻہوائے، پہلی دلیل ݙینداں۔ آخری بندے تک اگر ہتھ اٹھ ڳئے، قیمت پوری مل ڳئی، تاں ݙوجھی دلیل، نہیں تے اتھے ہکو جملہ مصائب دا، اپݨے لفظ دا، اپݨی دلیل دا میں نجف تک ضامن ہاں، جیڑھی اے ثابت کریندی ہے جو فضہ سلیمان توں افضل ہے۔ باٹی والے، او اے ہے، سلیمان 13 معصوماں کوں ݙیکھ سڳدا ہے، فضہ 14 کوں ݙیہدی ہے۔ واہ واہ، واہ واہ۔ جی بابا، اے ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، عظمت سݨن والے، فضیلت، میں بسم اللہ کراں، تساں حق ادا کر چھوڑا۔ سلیمان 13 معصوماں کوں ݙیکھ سڳدا ہے، فضہ 14 کوں ݙیہدی ہے۔ ایویں نا؟ کوئی رد کر سڳدا ایں دلیل کوں؟ اندھا تھی ونڄے سلیمان جو جناب سیدہ دا چہرہ ݙیکھے۔ فضہ ہر ٹائم زیارت کریندی ہے۔ تساں قیمت پوری ݙتی، بسم اللہ، اے تہاݙی معرفت ہے، معرفت ہے، بسم اللہ۔ ݙوجھی دلیل، ہک ݙینہہ دروازۂ بتول تے دستک ہوئی، ساتھ ݙیسو، رزلٹ تے آ ڳیاں، ختم، مصائب شروع پیا کرینداں۔ ہک ݙینہہ دروازۂ بتول تے دستک ہوئی، فضہ دروازے تے آئی، پچھس کون؟ دھیمی جھئیں آواز آئی ہے، فضہ بھیݨ، میں سلیمان۔ آہدی ہاں سلیمان، جلدی ݙس، کیڑھا کم ہئی؟ میں اپݨے علاقے دی کچھی دی سرائیکی پیا پڑھداں، سمجھدے ہو نا؟ ہک لفظ استعمال کرینداں، لطف گھنائے۔ جناب سلیمان آہدے، اڄ ٻیا کہیں نال کم نہیں، تیݙے کول ہک ڳالھ دا جواب پچھݨ آیاں۔ آہدی پچھ۔ آہدے، جیڑھے ٹائم ہی میں دروازۂ بتول تے آیاں، تیݙے لہجے چ وݙائی ہوندی ہے۔ جیڑھے بندے حاضر ٻیٹھے ہو، حاضر بندیاں واسطے لفظ کھڑا پڑھداں۔ تیݙے لہجے چ وݙیائی ہوندی ہے۔ کیڑھی وجہ توں؟ ٻئے پاسے منہ کر کے آہدی ہے، ایں وجہ توں وݙائی ہوندی ہے میݙے لہجے چ، محشر دے میدان اچ تیں سلیمان توں پہلے جنت اچ میں فضہ ونڄݨا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، محنت پسند لوگ ٻیٹھے ہو، ٻولائے، ٻولائے، بسم اللہ، بسم اللہ۔ تیݙے توں پہلے جنت اچ میں فضہ ونڄݨا ہے۔ سلیمان آہدے، ایہو تاں پچھݨ آیاں، کیڑھی وجہ توں؟ آہدی، سلیمان، اچا نہ ٻولیں، مدینے چ لوگاں دے ہاضمے بڑے کمزور ہن۔ توجہ ہے؟ ہک لفظ آ ڳئے، میں پڑھدا ہاں۔ درجات بلند ہن امیر افضل راکٹ مرحوم دے۔ ساݙے سرائیکی بیلٹ دے خطیب ہن، ڄاݨدے پراݨے عزادار ٻیٹھو، جیندا میں لفظ پڑھاں ناں چا کے پڑھدا رہنداں، میݙا نہیں اوندا لفظ ہے۔ ڳل آ ڳئی ہاضمے توں یاد۔ بھئی سلیمان کوں آہدی کھڑی ہے، مدینے چ لوگاں دے ہاضمے بڑے کمزور ہن۔ راکٹ صاحب ہک لفظ آہدے رہندے ہن، جیویں کتے کوں ݙہی نہیں پچدی، ملاں کوں علی نہیں پچدا۔ ٻولائے، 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 جیڑھے حاضر ٻیٹھے ہو، بسم اللہ، بسم اللہ بھائی، ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ بسم اللہ۔ آہدی ہے، مدینے چ لوگاں دے ہاضمے بڑے کمزور ہن۔ تساں میݙے ݙیکھو بھائی، مومن آندے رہسن، مدینے چ لوگاں دے ہاضمے بڑے کمزور ہن۔ توں تاں اپݨا کھڑا آہدیں، میں حسنین توں پہلے جنت اچ ونڄݨا ہے۔ اے لفظ ہئی، سلیمان ایویں پریشان جیویں تساں پریشان۔ حسنین توں پہلے؟ آہدی، اچا نہ ٻول، توں تاں حسنین دی ڳل کھڑا کریندیں، جنت دے مالک علی توں پہلے میں جنت اچ ونڄݨا ہے۔ کیا بات ہے بھائی، ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ جی بابا، جی بسم اللہ، جی بسم اللہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جنت دے، دلیل پیا ݙینداں پہاڑ توں وݙی، پڑھے لکھے چہرے میݙے سامݨے، محنت پسند لوگ ٻیٹھے ہو۔ میݙے سردار علی توں پہلے۔ آہدی، ٻولیں نہ اچا، توں تاں علی دی ڳل کھڑا کریندیں، میں نبی توں پہلے جنت اچ ونڄݨا ہے۔ نبی دا ناں ہے، سلیمان دے پھیپھڑے جواب ݙے ڳئے۔ دروازہ چھوڑس، دوڑ کے اتھے جتھ کائنات دا رسول مصلے تے۔ مک ڳئی مجلس، سر چوائے، رزلٹ لطف گھنائے، ہر زبان ٻولے ذکر علی اچ۔ نبیاں دے سلطان ڄاݨدے ہن۔ جناب سلیمان دا چہرہ ݙیکھ کے نبی مسکرا کے فرمیندن، ہاں فضہ کیا آکھے؟ واہ واہ، واہ واہ، رمز دے لفظاں تے ٻولیندے رہندے ہو۔ بسم اللہ، بسم اللہ بھائی، پراݨے عزادار ٻیٹھے ہو۔ فضہ کیا آکھے؟ کمبدا ودے۔ مولا میں دروازے تے ڳیاں، میں کہیا ہر ٹائم تے لہجے اچ وݙائی ہوندی ہے۔ میکوں آکھݨ لڳی، میں تیݙے توں پہلے جنت اچ ونڄݨے۔ میں آکھیا وجہ؟ میکوں آکھیس میں حسنین توں پہلے ونڄݨے۔ مولا آہدی میں علی بادشاہ توں پہلے ونڄݨے۔ سر جھکا کر کے آہدے، مولا تہاݙے ہی آہدی ہئی۔ توجہ ہے؟ بسم اللہ۔ لفظ سمجھے کرو نا۔ بسم اللہ۔ تہاݙے ہی آہدی ہئی۔ نبی ڄاݨدے ہن فقط سلیمان کوں جواب ݙیوݨا نے، مسکرائن نبی۔ ٹرن، سلیمان پریشان نہ تھی، اڳوں نبی ہے، پچھوں سلیمان ہے، مک ڳئی مجلس، سر چوائے، پتھر ایں لفظ تے میں ٻولدے ݙٹھن، آخری بندے تک سر چوائے، دلیل او پیا ݙیندا۔ اڳوں دروازے تے آ کے سلیمان رکا، نبی گھر اچ داخل، ڄاݨدے ہن فقط سلیمان کوں جواب ݙیوݨا نے۔ فضہ دا چہرہ ݙٹھا نے، ہاں فضہ، سلیمان کوں کیا آکھئی؟ سر جھکا کر کے آہدی، مولا پچھݨ آئے، ہر ٹائم تیݙے لہجے اچ وݙائی ہوندی ہے۔ میں ایہو آکھیا میں تیݙے توں پہلے جنت اچ ونڄݨے۔ وت وجہ پچھݨ کھڑ ڳئے، میں آکھیا میں حسنین توں پہلے ویساں، میں آکھیا میں علی توں پہلے ویساں۔ سر جھکا کر کے آہدی، مولا میں تہاݙے ہی آکھے، تہاݙے توں پہلے ویساں۔ بندہ جیندا ٻیٹھا ہووے، ذکر علی اچ نہ ٻولے ہو نہیں سڳدا۔ پہلے کھڑی ہئی، چادر سر توں لہا کے محمد دی نعلین صاف کر کے آہدی، کائنات دا رسول جے ناراض نہ تھیویں، میں تیݙی دھی توں پہلے جنت اچ ونڄݨے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جی بابا، جی بسم اللہ، جی بسم اللہ، معرفت والے عزادار ٻیٹھن، ہر بندے نال ڳل نہیں، بسم اللہ، میں تیݙی دھی توں پہلے ونڄݨے۔ نبی ڄاݨدے ہن فقط سلیمان کوں جواب ݙیوݨا نے، فضہ میݙی دھی توں پہلے۔ چادر نال محمد دی نعلین صاف کر کے ہتھ جوڑ کے ٻیٹھی آہدی، اے کنیز دی کیڑھی جرات؟ پچھلے جمعے مسجد نبوی دے خطبے اچ جناب ارشاد فرمایا ہا، بروز محشر میݙی دھی بتول ہوسی نورانی ناقہ تے سوار، جیندی مہار ہوسی فضہ دے ہتھ اچ۔ حیدری۔ میں بسم اللہ کراں، سلام ہے، سلام ہے تہاکوں باٹی والے۔ بسم اللہ۔ آہدی نبیاں دا سلطان آپ انصاف کر، سوار توں پہلے مہار والا جنت اچ داخل ہوسی۔ بسم اللہ۔ فضائل اتنا کافی۔ جیڑھی شام اچوں ٹر آندی ہے۔ میں آکھیا پنجویں پشت ہے بھیݨ بھرا دی نوکری اچ، جیڑھا میں خطبے اچ ویݨ پڑھا ہئی۔ آپوں نہیں میں پڑھا، بانی مجلس بھائی غضنفر حکم ݙتے۔ اوں علم آلے دی شہادت سݨا جیندی آس تے علی دی دھی وطن چھوڑ آئی ہے۔ بسم اللہ۔ میں عقیدت مند جیہاں ذاکر ہاں۔ جھولیاں پھیلاویں متاں کہیں دے پاسے نال رت ٻیٹھا روندا ہووے۔ جی بابا، میں نوکر، بسم اللہ۔ اوں باب الحوائج دی شہادت جیندی آس تے علی دی دھی ڈھلی رات ویلے ماء دی قبر چھوڑ آئی ہے۔ 10 محرم کربلا دا میدان، مہمان حسین دے مارے ڳئن۔ میݙو ݙیکھسو تاں تہاݙی ہائے نکلسی۔ میں پڑھے مہمان مارے ڳئن۔ چاچا پراݨے عزادار ٻیٹھن، کہیں ہائے کیتی ہے، کہیں ہائے نہیں کیتی۔ میکوں ہائے کر کے ایں ڳل دا جواب ݙیوائے۔ اونج تیں میݙا گھر ہے، لیکن ݙوجھے لفظاں اچ میݙو ݙکھائے، کݙاہیں نہیں ویندا مصائب، تیݙی ہائے نکل ویسی۔ اونج میݙا گھر ہے، لیکن ݙوجھے لفظاں اچ حسین دے سانگے میں تہاݙا مہمان ہاں۔ میکوں سوچ کے جواب ݙیوائے، تہاݙے ہوندے اس مقام تے کہیں دی جرات ہے جو کوئی میݙو میلی اکھ ݙیکھے؟ 1400 سال ہو ڳئن، شیعہ روندے کیوں ودن؟ حسین او وݙا غریب ہے، شبیر ݙیہدا رہے، مہمان کسدے رہن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، نوکر جو ہاں، بسم اللہ۔ توجہ میݙے پاسے رکھݨی ہے۔ بسم اللہ کراں۔ میں آکھے شبیر ݙیہدا رہے، مہمان کسدے رہن۔ آؤ بسم اللہ، رل کے مکاݨ ݙیندے ہیں، زندگی دا نہیں پتہ۔ میݙو توجہ کرائے ہݨ، حسین ݙیہدا رہے، مہمان کسدے رہن۔ با ترتیب جیڑھے مصائب سݨݨ دے عادی ہو، بزرگاں دے رنگ اچ ݙو لفظ پڑھداں۔ پہلے ٹٻے تے کربلا دا غریب، ݙوجھے ٹٻے تے وفا دا خالق عباس۔ کہیں لے اٹھیندے، کہیں لے ٻہندے۔ کہیں کہیں ویلے بقیع دو منہ کر کے آہدے، محمد دی دھی میݙے چولے سی کے رکھ ڳئی آویں، میݙے دنیا تے آوݨ دا تیریاں دھیاں کوں فائدہ کوئے نہیں تھیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جی بابا، میں نوکر، بسم اللہ، جی بابا۔ پراݨے عزادار نوکر جو ہاں، بسم اللہ، جی بسم اللہ، میݙے دنیا تے آوݨ دا تیریاں دھیاں کوں فائدہ کوئے نہیں تھیا۔ اتنے تک غازی سݨے خیمے اچ کہیں مستور دے رووݨ دی آواز غازی دے کناں تے آئی ہے۔ عباس سمجھے کوئی مستور مر ڳئی ہے۔ غیرت آلیو، قیامت دا منظر ہئی۔ جھولیاں پھیلا جیڑھا بندہ آہدے میکوں زندگی اچ مجلس اچ ہائے کرݨ دا ݙا نی آیا۔ غازی اپݨے خیمے اچ آئے، ݙٹھس فضل دی ماء اے، پتر کوں مٹی تے ٻلہائی ٻیٹھی اے۔ پتر کوں ٻیٹھی آہدی، فضل میدان لڳا ونڄ، کہیں دشمن کول ہی پچھݨا پووی، نجف دا راہ پچھ آ۔ غازی آہدے، میݙے جیندے نجف دے راہ کیوں پچھدیں؟ آہدی، نجف دے والی کوں گلے ونڄ ݙیساں جو عباس ہی جیندا ہئی، حسین دے ٻال ہی تسے رہے۔ واہ واہ، واہ واہ، جی بابا، اے بݨی اے کربلا، میں نوکر، میں نوکر، بسم اللہ، جی بسم اللہ۔ آہدی، نجف دے والی کوں گلے ونڄ ݙیساں۔ غازی جیندا ہئی، حسین دے ٻال ہی تسے رہے۔ غازی آہدے، روا نہیں، شبیر اجازت نہیں ݙیندا۔ بزرگاں کوں سݨݨ آلے ٻیٹھے ہو، رو رو کے کھڑا آہدے، 40 ہجری توں گھن کے اڄ 61 ہجری، 21 سال ہو ڳئن، میں حسین دی چپ اچ چپ ہاں۔ آہدے، میݙے ݙکھاں دی کتاب بݨدی اے، آ تیکوں اڄ دا حال ݙیواں، اکبر دی لاش آئی اے۔ میں قدماں تے ہتھ رکھ کے آہدا ریہاں، ماء دی چادر دا واسطہ ای، میکوں میدان ونڄݨ ݙے۔ اوں ویلے غازی میݙے، جی بابا، میں نوکر، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اکبر دی لاش آئی اے، میں قدماں تے ہتھ رکھ کے آہدا ریہاں، ماء دی چادر دا واسطہ ای، میکوں میدان ونڄݨ ݙے۔ اوں ویلے حسین میݙی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدے، غازی، تیکوں تاں ٹوراں، میں عالیہ کن گھن ونڄاں۔ واہ واہ، واہ واہ، جی بابا، ایندا ناں مجلس ہے، بسم اللہ کراں، بسم اللہ، بسم اللہ کراں۔ تیکوں تاں ٹوراں، میں پردے دار بھیݨیں کن گھن ونڄاں۔ اتھاں ڳلاں رو رو کے آہدے، توں ݙس، توں غربت دے ویݨ کیوں ٻیٹھی کریندی ہیں؟ جگر تے ہتھ رکھے، پراݨے عزادار ٻیٹھے ہو۔ آہدی، غازی، توں جو کوئے ناویں، ݙیہدی رہی ہاں، حسین دی دھی ٻیا کہیں خیمے اچ نہیں ڳئی۔ معاشقی دا خیمہ سمجھ کے تیݙے خیمے اچ نو دفعہ آئی ہے۔ جھولیاں پھیلاویں، جھولیاں پھیلاویں، متاں کہیں دے پاسے نال رت ٻیٹھا روندا ہووے۔ آہدی اے، پہلی دفعہ آئی ہے، خالی جام چئی ودی ہئی۔ میݙے سامݨے گھن آئی ہے، میکوں آہدی، چاچی، ہک گھٹ پاݨی مل پوسی؟ نہ میݙا اصغر منہ کھول سڳدے، نہ بند کر سڳدے۔ آہدی اے، میݙے کول پاݨی کوئے نہ، میں چپ رہی ہاں۔ واپس ول ڳئی۔ ݙوجھی دفعہ حسین دی دھی کوں میں آندا ݙٹھا ہے، میں قرآن کھولے، میں قرآن دی تلاوت شروع کیتی ہے، تھوڑی دیر چپ کر کے میݙا قرآن سݨدی رہی ہے۔ آہدی اے، وت ول ڳئی ہے۔ ناویں دفعہ جݙاں آوݨ لڳی ہے، مر ونڄاں ہا، حسین دی دھی دے لفظ میں نہ سݨاں ہا۔ رو رو کے میݙے انتظار کریندی رہی ہے۔ جݙاں میں قرآن پڑھدی رہی ہاں نا، خالی جام چا کے واپس ہی ونڄݨ لڳی، اسمان دو منہ کر کے ویندی، آہدی ہے، میݙا اللہ، سچ آہدن، شالا غریب ہی کوئے نہ ہووے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جی بابا، میں نوکر، میں نوکر، بسم اللہ۔ سچ آہدن، شالا غریب ہی کوئے نہ ہووے۔ جنہاں دے نوکری دعوے ہن، اڄ چاچی ڳل نہیں سݨدی۔ اتھاں اے ڳلاں، حسین دی دھی وت چاچے دے سامݨے آئی ہے۔ تمہید مکئی کھڑاں، جھولیاں پھیلا۔ پڑھاں باب الحوائج دی شہادت، بندہ شیعہ ہووے تے ہائے نہ کرے۔ بانی مجلس دا حکم ہئی، مہر لڳی ہوئی ہے۔ ویݨ کرینداں، زندگی دا نہیں پتہ۔ حسین دی دھی چاچے دے سامݨے آ کھڑی ہے۔ چاچا، ہک گھٹ پاݨی مل پوسی؟ اکھاں وسین تے رو رو کے کھڑا آہدے، تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ ہتھ جوڑ کے آہدی کھڑی ہے، چاچا، بابے دی اجازت گھنا ݙیندی ہاں میں۔ درجات بلند ہن میرے بزرگ محترم سلطان الذاکرین جھنڈیر صاحب دے۔ اے او لفظ پڑھدے رہندے ہن۔ اوں ویلے بھتریجی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اجازت گھنا ݙے۔ نوکر دے ݙو سوال ہن۔ آہدی اے، ݙس چاچا۔ پہلا سوال رو رو کے غازی کھڑا آہدے، میکوں مشک آپ پواویں، میکوں میدان آپ ٹوریں۔ جیڑھے بھراواں دے بھرا ٻیٹھے ہو، ݙوجھا لفظ جگر تے ہتھ رکھ کے سݨائے۔ آہدی اے، چاچا، ݙوجھا سوال ݙس۔ پہلے کھڑا ہئی، ہݨ ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندے۔ بھتریجی دے ڳل اچ ٻہیں پا کے ٻیٹھا، آہدے نوکر نال وعدہ کر، میکوں میدان دو ٹور کے، تیݙا بابا حسین رووے نہیں۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ، جی بابا، جی بسم اللہ، جی بسم اللہ، میدان دو ٹور کے، تیݙا بابا حسین رووے نہیں۔ چاچے دے ڳل اچ ٻہیں پا کے آہدی، اوہے منا جیڑھیاں وس اچ ہوون۔ اے ہو سڳدے توں میݙے پیو دی کمر دا زور ہیں، توں میدان ونڄ، بسم اللہ کراں، جوانیاں ماݨو، نوکر، نوکر جو ہاں۔ غیرت آلے، اڳوں اے چھوٹی بتول، جیڑھا لفظاں تے ہائے کریندے رہندے ہو۔ پچھوں اے اپݨے دور دا علی، پچھوں اے سادات دا 84 ٻال، خالی جام چوے ہوئے۔ حسین دی دھی دو ݙیکھ کے آکھے نا، ہیں معصومہ، پاݨی مل پوسی؟ ٻچاں کوں تسلی ݙے کے آکھیا، وعدہ پئی کریندی، اگر پاݨی مل پیا، پہلے تہاکوں ݙیساں، وت اصغر کوں پلیساں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیرے جوڑاوݨ دی کیا بات ہے، بسم اللہ کراں۔ غیرت آلے، ٹٻے تے آئی اے جتھاں بابا ٻیٹھا ہئی۔ ہݨ تک میں منت نہیں کیتی، جیڑھے ماتمی چہرے میݙے سامݨے ٻیٹھے ہو، سر چوائے، بابے دے سامݨے آئی اے، بابا، میں اجازت گھنݨ آئی ہاں۔ کہیں دی؟ چاچے دی۔ کن ٹریندی؟ میدان۔ کیوں ٹریندی؟ پاݨی گھن آسی، میݙا اصغر تسا اے۔ ہائے او کربلا دا غریب، دھی دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، اصغر کے لڳدئی؟ آہدی اے بھرا لڳدے۔ ہیں معصومہ، بھرا پیارے ہوندن۔ ہا بابا، او بندہ کیݙا امیر ہے جیندی ہائے نہیں پئی نکلدی۔ ہا بابا، پیارے ہوندن۔ دھی دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، 6 مہینے دے پیارے ہوندن یا 32 سالاں دے پیارے ہوندن؟ آہدی اے بابا، 6 مہینے دے پیارے ہوندن، جیڑھے 32 سالاں دے ہوون، او کمر دا زور ہوندن۔ اتھیں بزرگاں دا بند ہے، دھی دے ڳل اچ ٻہیں پا کے ٻیٹھا آہدے، میݙا ویر ہے 32 سالاں دا، تیݙا ویر فقط 6 ماہ دا۔ آہدے میکوں اکبر قاسم بھل ویندن، جݙاں ݙیہداں رو بھرا دا۔ او جیڑھے ماتمی ٻیٹھے ہو، رو رو کے ٻیٹھا آہدے، لہہ ویسنی برقعے پھپھیاں دے، رنگ بدل ویسی صحرا دا۔ ذرا سوچ کے ٹوریں میݙی دھی وو پیاری، ایہو بخت ای عون دی ماء دا۔ جی، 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 میں نوکر، میں نوکر، بسم اللہ۔ تساں کربلا بݨا چھوڑی۔ آؤ رل کے پیندے ہیں، زندگی دا نہیں پتہ۔ غیرت آلیو، کیڑھی حالت، اوکھے تے بھاویں سوکھے اجازت ملی۔ بڑا لمبا مضمون میں چھوڑ کے بالکل ویݨ دے قریب عزت آلے بھرا دے حوالے ممبر۔ جھولیاں پھیلاویں، شام آلی سیݨ توں پنے ہوئے ݙو لفظ۔ میدان آئے۔ سݨدے ہو جو عباس کوں اجازت نہیں ملی۔ ایویں ہے نا، اے لفظ چھوڑی وینداں، بزرگاں دا پڑھداں۔ تمام جنگی ہتھیار لیس کر کے غازی حسین دے سامݨے آئے۔ سید ݙٹھے، عباس کن ویندے؟ ٻہہ تھی بھئی، کن ویندے؟ میݙو ݙکھائے، عباس کن ویندے؟ آہدے میدان وینداں، مسلماناں توں پچھداں علی دیاں دھیاں دا پاݨی بند کیویں کریندے؟ پارٹی آلے، حسین دا ایہو لفظ غازی کوں قبر دیاں کندھاں تک روا ڳئے، شیعہ قوم کوں وی قبر دیاں کندھاں تک رویسی۔ ایہو لفظ شبیر غازی دا چہرہ ݙیکھ کے آہدے، غازی تیکوں اے نہ آہدا جو لڑیں نہیں، لیکن ساری زندگی تیں نوکر سݙائے۔ ڳل امام دی سݨ گھن، اڄ جتنا تیں میدان اچ شامیاں دا نقصان کرݨے، ٹر ونڄݨ دے بعد بدلے علی دیاں دھیاں ݙیسن۔ واہ واہ، جی بابا، جی اے کربلا اے، نوکر ہاں، نوکر جو ہاں، بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ، جتنے تیں شامی مارے، بدلے علی دیاں دھیاں ݙیسن۔ ہݨ غازی نیزے زمین تے بھکائے، حسین دی دھی دو ݙیکھ کے کھڑا آہدے، جے ہݨ پاݨی نہ آیا، نوکر تے رنج نہ تھیویں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ، دھیاں دے پردے ہونے۔ میدان اچ آئے، کنارہ خالی کرائس، جنگ دی اجازت نہیں ملی۔ اپݨے دور دا علی ہئی۔ راہوار دی وفا ݙیکھیں، غازی دے راہوار دا ناں ہے اشعل۔ گھوڑا پاݨی پی، اپݨی زبان اچ چھݨک مار کے آہدے، کیویں پیواں، خیمے معصومہ تسی ہے۔ میں پہلے ہی آکھے باب الحوائج دی شہادت ہے، منت نہیں ہوندی، ہر بندہ جھولیاں پھیلاوے۔ غیرت آلیو، ݙیہدی رہیے۔ بزرگاں دے رنگ اچ پڑھاں، فوجاں دی بھیڑ اچ چاچا نظر نس آیا۔ پیو دے ڳل اچ ٻہیں پا کے آہدی، بابا منت لا، میکوں چاچے دی جنگ ݙکھا۔ سید آہدے، جیڑھے رنگ اچ لڑدا ودے نہ ݙیکھ سڳسیں۔ بابا میں تیں جھیں صابر دی دھی ہاں، صبر کریساں۔ او جیڑھے ماتمی ٻیٹھے ہو، حسین آئینہ امامت دراز کیتے۔ چا نال اے جݙاں حسین دی دھی ݙٹھا، ہک شامی گرز مارے، عباس دا سڄا بازو قلم ہوئے۔ سڄے بازو دا قلم ہوݨا، ایویں کر کے آہدے، ونڄ وو اصغر دی ویل۔ حسین دی دھی ݙیہدی رہی ہے، ہݨ میں کیویں لکاواں؟ ہک شامی گرز مارے، غازی دا کھٻا بازو قلم ہوئے، وائݨ کر کے آہدے، ونڄ وو اصغر دی ویل۔ او جیڑھے ماتمی ٻیٹھے ہو، بسم اللہ کراں، جݙاں ݙوہیں بازو قلم ہو ڳئے ہن، علی دے شیر نے مشک دے تسمے منہ اچ پائن، جیویں جو پیو دے ڳل اچ ٻہیں پاتی کھڑی ہئی، ہولے ہولے ٻہیں کڈھدی ہئی، ہتھ جوڑ کے آہدی ہے، بابا جے میݙا اصغر مردے مرݨ ݙے، توں غازی بلا گھن۔ جی بابا، جی بابا، میں نوکر، بسم اللہ۔ آہدی ہے، بابا جے میݙا اصغر مردے مرݨ ݙے، توں چاچا غازی بلا گھن۔ سید آہدے، اوں ویلے آ ڳئی ہے جݙاں بابے دی کمر ترٹ ڳئی ہے۔ جی بابا، جی بسم اللہ، جی بسم اللہ، میں نوکر، مولا تیݙا ماتم قبول کرے۔ سید آہدے، اوں ویلے آ ڳئی جݙاں بابے دی کمر ترٹ ڳئی ہے۔ او جیڑھے سید ٻیٹھے ہو، جگر تے ہتھ رکھ آئے، تساں تے سوال ہے، اگر پیر اچ کنڈا ای لڳا ونڄے، ہتھاں نال کڈھا ویندے۔ غازی دی غربت میݙی ذاکری اچ اس توں زیادہ کوئی نہیں۔ بازو تاں اوہے آئن جیڑھے قلم ہو ڳئے ہن۔ ہک شامی گرز مارے، عباس دی پیشانی اچ لڳے۔ بازو قلم ہو ڳئے ہن، سر کوں جھٹکا ݙتا، تیر ڈھہہ پووے ہا، نہیں ڈھٹھا۔ اوں ویلے خیمہ دو منہ کر کے آہدے، سردار، نوکر دا سلام ہووی۔ کربلا دے میدان اچ ہائے عباس کر کے جھݨ پووے ہا، یا علی کر کے اٹھی کھڑدا ہئی۔ کمر تے ہتھ رکھ کے ودا آہدا ہے، میتھوں دور نہ ونڄ۔ او نمی ٹر سڳدا، جھک کمر غریب دی۔ جی، جی بابا، میں نوکر، بسم اللہ، میں نوکر، ہزار دفعہ آکھاں، رو رو کے ودا آہدا ہے، میتھوں دور نہ ونڄ۔ او نہ ٹر سڳدا، جھک کمر غریب دی ڳئی ہے۔ او میں جیندا نہیں، میݙا چن غازی او، میݙی لاش سݙیں۔ جی بابا، بسم اللہ۔ جی بسم اللہ، میں نوکر۔ جیڑھے بندے کڑیل جوان ماتمی ٻیٹھے ہو، جیڑھے ہتھ اللہ بݨائی حسین دے ماتم واسطے نا، اکبر دی برچھی کڈھی ہے، حسین نہیں آکھا جو میں غریب ہاں۔ قاسم دے ٹکڑے چائے نے، اس نس آکھا جو میں غریب ہاں۔ غریب اوں ویلے سݙائے جݙاں غازی دے سراندوں آ ٻیٹھے، آہدے غازی اکھاں کھول، ہݨ میں غریب ہاں۔ بسم اللہ۔ جی بابا، جی بسم اللہ، میں نوکر، میں نوکر۔ آہدے غازی اکھاں کھول، ہݨ میں غریب ہاں۔ آہدے مولا میݙی ہک اکھ اچ ریت ہے، ٻئی اکھ اچ تیر ہے، میݙیاں اکھاں صاف کر، ݙیکھ گھناں جو امت تیکوں غریب کیویں بݨائے۔ سید آہدے غازی میݙو ݙیکھ، میݙے نانے دی شریعت آہدی ہے، غربت اچ مزدوری واجب، میݙو ݙیکھ، ایں ٹائم میں توں وݙا غریب کوئی نہیں۔ آہدے اجرت منگاں ݙیسیں؟ آہدے مولا دھیان نال منگیں، میݙے بازو ای نال کوئی نہیں۔ سید آہدے غازی ٻیا کجھ نہ آہدا، 32 سال نوکر سݙائی، منت لا، اڄ آخری دفعہ میکوں بھرا سݙ چا۔ آہدے مولا وطن تے آکھیں ہا، میں ماں نال وعدہ کر آیا ہاں۔ سید آہدے غازی ماں اجازت ݙیوی، سݙیسیں بھرا؟ آہدے سݙیساں۔ حسین آئینہ امامت دراز کیتے۔ اس علاقے والے غازی ݙٹھا، جنت البقیع، ام البنین دے وال کھلے ہوئے۔ آہدی کھڑی ہے، غازی سݙ چا بھرا، میݙا کربلا دا غریب ہے۔ آہدی کھڑی ہے، غازی۔ جی، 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 میں نوکر، میں نوکر، بسم اللہ، بسم اللہ کراں۔ آہدی ہے، غازی سݙ چا بھرا، میݙا کربلا دا غریب ہے۔ غازی دا ویݨ آئے، ہائے، میݙا کربلا دا مسافر ویر۔ آہدے، ہائے او میݙا ٻچڑا مویا ویر۔ ݙوجھی دفعہ غازی حسین کوں بھرا سݙے۔ زمین کربلا دی ہلی، آہدے، مولا میں تیکوں بھرا سݙینداں، زمین کیوں پئی ہلدی ہے؟ زید آہدے، غازی ݙسیندا نہ، میݙی انگلیاں دے درمیان ݙیکھ۔ اچھا نال غازی ݙٹھے، خیمے دے دروازے تے عالیہ دی چادر لتھی ہوئی ہے۔ آہدی ہے، غازی اوکوں بھرا سݙئی، غازی میں شام ونڄݨا ہے۔ غازی دا ویݨ ہے، ہائے میݙی شام دی قیدݨ بھیݨ۔ جی، جی بابا، میں نوکر، بسم اللہ، آواز ودھاویں۔ ہک ویݨ کریندا بزرگاں دے رنگ اچ، جیں تے مہر لڳی ہوئی ہے۔ غیرت آلے، حسین خالی مشک تے علم چائے۔ علامہ حسین باجاڑا مرحوم دے لفظ ہن، سادات دا 84 ٻال ہئی، جیڑھے خالی جام چا کے پاݨی دی تانگھ اچ ودے ہن۔ جݙاں خالی مشک دے علم تے دید پئی نے، زمین تے جھݨ پئے۔ بسم اللہ۔ جنال دعا منگی کر، شالا کہیں دے ماݨ نہ مکن، درجات بلند ہوون۔ میرے بزرگاں دا لکھا ہویا ویݨ اے، جھنڈیر صاحب دا زندگی دا نہیں پتہ۔ غیرت آلے، سامݨے کھڑی ہے حسین دی دھی، خالی مشک ݙٹھے، آہدی ہے، بابا تساں تاں آئے ہو، میݙا چاچا نہیں آیا۔ سید آہدے، تیݙے نال وعدہ ہئی۔ جی بابا، نوکر ہاں۔ تیݙے نال وعدہ ہئی، جے پاݨی آیا تاں آسی۔ آہدی ہے، بابا منت لا، میکوں بلند کر، میں چاچے کوں سݙیندی ہاں۔ اوئے غیرت آلیو، قیامت دا منظر ہئی، حسین دھی کوں بلند کیتے۔ حسین دی دھی میدان دو ݙٹھے، رو رو کے کھڑی آہدی ہے، ہک واری خیمے آ چاچا، او ہک واری خیمے آ چاچا، او ساݙا کوئی نہیں رب دے سوا چاچا۔ جی بابا، جی بابا، کربلا بݨ ڳئی ہے۔ او ساݙا کوئی نہیں رب دے سوا چاچا۔ ویݨ کر کے آہدی کھڑی ہے، پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، او اساں منی ہے رب دی رضا۔ جی بابا، جی بابا، میں نوکر، بسم اللہ۔ او اساں، ہتھ نہ جوڑ بابا، میری نوکری ہے۔ او پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، او اساں منی ہے رب دی رضا چاچا۔ غیرت آلے، ویݨ ایہو جیہاں کیتے، بی بی ماتم شروع کیتے۔ رو رو کے کھڑی آہدی ہے، جیندے شرم توں سورج نہ چڑھیا، او کھڑی ہے باجھ ردا چاچا۔ جی بابا، میں نوکر، مک ڳئی مجلس، آخری ویݨ۔ حسین دی دھی ݙو ویݨ کیتن، جواب کوئی نہیں آیا۔ اچھا نال آخری ویݨ ایہو جیہاں آئی، زمین کربلا دی ہلی ہے۔ رو رو کے کھڑی آہدی ہے، میݙا امیر چاچا، بھتریجی نال جو نہیں ٻلیندا، دھی دی ڳل سݨ کے، میں ونڄݨے شام تے نہیں ولݨا، او میں ونڄݨے شام تے نہیں ولݨا، ہک واری ڳل نال لا چاچا۔ سامعین محترم، 13 ماہ۔